اگر تا حالا غفلت کردید از حالا فرصت رو غنیمت بشمارید. در هر سنی که هستید شروع کنید. مطلب به قدری مهمه که رسول خدا خوب دقت کنید فرمود اگر کسی در ماه رمضان یک آیه قرآن بخوانه ثواب یک ختم قرآن داره. یعنی چه؟ یعنی در این ماه اگر بگی یاسین فقط الف لام میم در دفتر عملت ثواب یک ختم قرآن می نویسن. وقت یک ختم قرآن چی داره؟ عقل مبهوته. هر ختم قرآنی دو مطلب تمام. یکی براءت یعنی برات آزادی از آتش جهنم. یکی دعای مستجاب. ماه رمضان اینجور منقلب میکنه.